ضلع انتظامیہ، پی ٹی آئی ء تحریک تحفظ آئین پاکستان ء مروچی ہاکی گراؤنڈ ء موجودہ جلسہ ء پیش نظر شہر ء داخلی و خارجی راہ بند کنگ بوتگاں۔ ٹرک ء کنٹینر جنان ء مرکزی شاہراہ سیل کنگ بوتگ۔ دومی نیمگ ء شہر ء موبائل انٹرنیٹ سروس معطل کنگ بوتگ۔ گھوٹکی ء سے قبائل ء خونی تصادم ء پد پولیس و رینجرز ء ہمگرنچی آپریشن کتگ۔ پولیس ء ردا آپریشن ء نیام ء نو سلاہ بندیں ملزم جنگ بوتگاں۔ ملزم ء لاش ہسپتال ء منتقل کنگ بوتگ۔ باقی ء لاش تحویل ء زورگ ء کوشست برجاہ۔ حکومت بلوچستان ء سرجمیں صوبہ ء 30 روچانی ہاترا دفعہ 144 نافذ کتگ۔ ایشی ء ردا اسلحہ نمائش، جلسہ جلوس، نندانک و پنچ مردم ء چہ گیش یکجا بوگ ء سرا بندش جنگ بوتگ۔ حکومت ء نیمگ ء چہ شنگ کتگیں جاران ء گوشگ بوتگ کہ اے گام کجام ہم ناخوشگوار ویل ء چہ رکگ ء عوامی تحفظ ء یقینی جوڑ کنگ ء ہاترا کنگ بوگا انت۔ بلوچستان ہائی کورٹ ء پاکستان ء زیر تعلیم افغان نودربرانی وانگ و جانگ ء سرجم بوگ ء داں ملک ء عارضی قیام ء اجازت داتگ۔ چیف جسٹس روزی خان بڑیچ و جسٹس سردار محمد علیمی ء سرا ہواریں بینچ ء حکم داتگ۔ بلوچستان ء درستیں تعلیمی ادارہ بشمول میڈیکل کالجز، بیوٹمز و ایدگہ یونیورسٹیز اسکول لنگ بیتیں۔ آمید گس ء گوشتگ کہ افغان طالبہ بلا خوف و خطرہ ء وتی تعلیمی سرگرمیاں برجاہ کت کناں۔ پاکستان ء استانبول مذاکرات ء وتی موقف واضح کتگ کہ افغان سرزمین ء چہ پاکستان ء ناشرکاری ہچ وڑا قبول نہ انت۔ بنشون ء ردا ترکیہ و قطر ء میزبانی ء مذاکرات برجاہ۔ مذاکرات ناشرکاری ء ہلاسی ء امن برقرار ایر کنگ ء واستہ نگرانی و تصدیق ء طریقہ کار ء واضح کتگ۔ ملک ء سارتی ء موسم بندات بوگ ء گوں کراچی ء اسموک ء جیڑہ ودی بوتگ۔ میان استمانی ماحولیاتی ویب سائٹ ء ردا مروچی کراچی دنیا ء تہا آلودہ ترین شہر ء سیمی نمبر ء، لاہور دومی نمبر ء، نئی دلی اولی نمبر ء سریں۔ کراچی ء فضائی آلودگی ء سطح 251 پارٹیکولیٹ میٹر ریکارڈ کنگ بوتگ، ہما کہ مضر صحت انت۔